سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا. دا سے خڑ کی امو جگڑا کرو کا پار کہ اصحاب کاف والا مسے بندگو او چارمی کو افتا کچک کی او یا دن پار کہ پنچ بندگو او ششمی کو افتا کچک کی، لیکن دا کل امو جگڑا کرو کاک بغیر ثبوت اور تینی ان پاروں کو عید جوڑ کیر او یا دن پار کہ افت بندگو او اشتمی کو افتا کچک کی گڑا فرمائف اندہ جگڑا کرو کاکی کہ اللہ رب العزت با جوان چاؤ کو ذات سے افتا تعداد او انن تپا سے افتا تعداد بندگاک مگر باز کم، بلکہ حقیقت دادے کہ اصحاب کاف والا نوجوانا شش نواب زادہ او سردار زادہ اسر، افتمی کو شوان اس او اشتمی کو افتا کچک اس گڑا اے کنا پیارا انگا حبیب نی افتا ایتا تا وجغان اصحاب کاف والا تا بارات زیادہ بیس مباعث کپ انتے کی افق نادان او بے علمو کی افت دا بارات اچ معلوم اف او اندنی اصحاب کاف والا تا بارات افتیا نچ گڑا سنا عرف پا بس نیکن نا ربنا طرفان وحی کافی ارے. ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا. او اے کنا پیارا انگا حبیب نی مبارک اچ گڑا سنا بارات دن فرمائف پہ کہ دا کارے می پگ گئے کروٹ إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا. مگر ار وقت انشاءاللہ فرمائف کہ اگر منشا مس اللہ رب العزت نہ او اندن فوراً یاد کر رب تینا ارا وقت کے اتفاقاً نی گیرام کریس انشاءاللہ پاننگے دا خاطران کہ اللہ رب العزت نہ منشاغان بغیر اسے گڑاس ہم مفق او اے کنا پیارا انگا حبیب فرمائف کہ بے شک دا کی کنا رب کنے اصحاب کاف والا تا واقعہ غان پین ہم زیادہ معجزہ عطا فرمائے فینے دن کے قرآن پاک کی کہ دنیا عاجز قیامت اسکان اوڑام بارو اسے آیت تس ہم پیش کرنگ کا پس ہے. وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ وَازْدَادُوا 9. او اندن بے شک رہنگار اصحاب کاف والا امو مشنا غارٹی 609 سال. قل الله أعلم بما لبثوا له غيب السماوات والأرض أبصر به وأسمع ما لهم من دونه من ولي ولا يشرك في حكمه أحدا. فرمائے فائے کنا پیارا انگا حبیب کہ اللہ رب العزت بعض جوان چاؤ کو ذات سے کہ اصحاب کاف والا امو غارچی اٹ وقت اسکان خاچوک رہیں گا دا خاطران کہ بے شک اللہ رب العزت آسمانا تا اور زمینہ تمام ظاہر اور پوشیدہ انگا گڑاتے زبردست چاؤ کو خنوں کو او بنوں کو ذاتس ارے
گڑا یقیناً اف زمین اور آسمان نا مخلوق کن اللہ رب العزت تان سوا پین اچ کسس کارساز او مددگار او اندن اللہ رب العزت تینا علم غیب اچی حکمات اچی او فیصلہ غات اچی پین اچ کسس ارگز شریک کھپک وَاتْلُ مَا أُوحِيَ إِلَيْكَ مِن كِتَابِ رَبِّكَ لَا مُبَدِّلَ لِكَلِمَاتِهِ وَلَن تَجِدَ مِن دُونِهِ مُلْتَحَدًا او آئے کنا پیارا انگا حبیب نی بیان کرسا کے انتس کی اللہ رب العزت نا طرفن وحی کننگک نا طرفائے قرآن مقدس چی او یقیناً اف اچ کسس بدل یا تبدیل کروک اللہ رب العزت نا وحی کروک ایتاتے او اگر بالفرض قصص دا قرآن مقدس نا آیات آتے بدل کرنگ نا کوشش کرے گڑا اف دننگا بندخ کن اللہ رب العزت نا عذاب آتیان تینے ڈکنگ او پناہ لنکن اچو جاگا اس واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا صبر او استقامت اختیار کر اور اوار رہیں امو بندگات تن کی خواہر خاص تینا ربنا رضا مندیے او یاد کیرے مدد خواہر دیونن خاص تینا ربنا ذاتان گڑا نی تینا نظر اوفتیام چھپ کپ یعنی ار وقت اوفتائے تینا مجلس تے خیال داری تخ او مالدارا تا پاننگ نا وجغان افت تینا مجلسان ارگز کشپ ہے اگر نی ارادہ کیس زندگی دنیا نا یعنی مجلس سے اور سنگتی دولت مند اور مالدار آتا گڑا ارگز الپیس ایتی امو خواہش پرستا بندغنا کی غافل کرینی اللہ رب العزت اونا استے تینا یاد آن او اندن امو بندغ پدٹی لگو کی تینا دنیاوی انگا خواہشات آتا او اریر کارم کمو بندغنا کفر و شرکنا وجغان حدان گدریں گو وَقُلِ الْحَقُّ مِنْ رَبِّكُمْ فَمَنْ شَاءَ فَلْيُؤْمِنْ وَمَنْ شَاءَ فَلْيَكْفُرْ إِنَّا أَعْتَدْنَا لِلظَّالِمِينَ نَارًا أَحَاطَ بِهِمْ سُرَادِقُهَا وَإِن يَسْتَغِيثُوا يُغَاثُوا بِمَاءٍ كَالْمُهْلِ يَشْوِي الْوُجُوهَ بِئْسَ الشَّرَابُ وَسَاءَتْ مُرْتَفَقًا فرمائے فائے کنا پیارا انگا حبیب کہ دا قرآن مقدس ٹی اللہ رب العزت نا وحدانیت او توحید نا بیان حق اور سچ ارے گڑا ارکس نا مرضی کہ او دے مننے قبول کی او نا زیا ایمان اتے عمل کی یا او دے منب او انکار کننگ نا وجغان کافر مرے البتہ بے شک نن تیار کرے نن دننگا ظالمنگا منکرنگا مشرکنگا انسان آتی کن دوزخ نا اسے باز سختو اشوکو خاخرنا عذابس او اندن امو خاخرنا نیامچی افت چار ما کنڈن یعنی ار طرفن بند کین چار دیوالی سنا نیامچی کہ دوزخ نا امو خاخرنا ار دیوال نا اولنی 6 سال نا سفر کننگ نا کچ منزل ارے او اندن اموڑے دوزخیک با سخت ملاسیان دیر کے فریاد کرو گڑا دوزخیک دیر نہ بدلٹے یعنی دیر نہ جاگا چننگور
باز خرابو پھودگی لامبارو مونو لار تیرو کو دیر او اندا دیتے کننگ تن اوار افتا مونک اشنگور کھباب مرور است اور جغراکتا ٹھکر ٹھکر مرس ہے پھڈانتا پیش تھمور گڑا یقیناً اندا دوزخ باز بلو خرابو جاگس ارے ان الذين آمنوا وعملوا الصالحات انا لا نضيع اجر من احسن عملا بے شک امو بندگاک کہ ایمان ایسر اور نیکو عمل کریر گڑا اللہ رب العزت ارگز زائے کپک افتا جواننگا نیکنگا آمال آتے اولئك لهم جنات عدن تجري من تحتهم الانهار يحلون فيها من اساور من ذهب ويلبسون ثيابا خضرا من سندس واستبرق متكئين فيها على الارائك نعم الثواب وحسنت مرتفقا یقیناً اندادو امو جواننگا توحید والا عقیدہ اور نیکی کرو کا بندگا گڑا ارے اوفتکن جنت کی امیشہ رہنگور امو جنت تچی کی جاری مروک اریر اوفتکن چشمگا دیرنا پاسنا او شادنا او اندن جنتیک بیر فنگور زیور خیسن اور چاندینا اگر اللہ رب العزت دا دنیا والا تا مونا جنت نہ اسے زیورس پاش کرے کے یعنی افت نشان تس سکے گڑا دے انا روشنائی ختم مت سک او اندن بینر جنتیک پچو پوشاک تھنکو او اولنو خرنو آبر شمنا اور جو کا خلوق مرور جنتیک تخت اور پلنگا تازیہا گڑا باز جوانو انعام سے او اندن جوان گچینو جاگا سے آرام کننگنا واضرب لهم مثل الرجلين جعلنا لأحدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا گڑا بیان کر اوفتکن بلکہ تمام انساناتکن مثال لے یعنی واقعی ارا بندغنا کہ افت تیم پتین ایلم اسر اسٹستا مومن اس اور ارٹمی کو تا کافر اس گڑا تسن کافرہ ایلمی تا ارا باغ انگورنا او امو ارتوما باغاتا ارچھارا طرفن پیدا کرن الارنا درختاتی او ارتوما باغاتا نیام ار قسمنا کشتو کشار فصل سبزی غلہ حاصل کرنگنا خاطران آباد اس كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئا وفجرنا خلالهما نهرا ارتوما باغا باز زبردست میوہ کریر او میوہ کننگٹی اچو وقتس کمی کتوس او ار وقت یعنی امیشہ آباد اسر اور کرے نیامٹی امو ارتوما باغاتا جوتی ار وقت جاری مروک وكان له ثمر فقال لصاحبه وهو يحاوره أنا أكثر منك مالا وأعز نفرا او اس باغاتا مالک کن مالو متا خیسن چاندی او اندن ار قسمنا نعمت تک گڑا فخر گمنڈ تکبر اور غرور اٹھ عید کرسا پارے کے تینا ایلو ارٹمی کو مسلمان دیندارا ایلمے کی نیان باز زیادہ اریٹ ازروع دولتنا مالنا جائیدادنا عزتنا اولادنا او نوکر چھاکرنا
او انن ار اعتبار ٹنی کنیان کمزور ارس